چا بݨاؤں، اللہ سارے مسئلے آسان فرما ݙیسی۔ ایویں یا کائنا؟ ٻولو۔ ݙوجھی دلیل سݨ، اے وی تیکوں سݨائی ہم جو سوچ چنڳی ہئی، ماحول چنڳا بݨے۔ ہݨ اڳلی سوچ۔ اللہ دا ہک نبی گزرے جیندا ناں حضرت موسیٰ ہے۔ اپݨی قوم کوں رلا کے اللہ دے حکم نال ویندے پئین۔ ݙیکھݨا میݙی طرف، ہجرت کیتی ویندی ہے بنی اسرائیل۔ قوم موسیٰ ہجرت پئے کرن، ایویں ویندے پئین، ویندے پئین، ویندے پئین، ویندے پئین۔ اڳوں سامݨے دریا دیاں موجاں آ ڳئین، سمندر دیاں لہراں آ ڳئین۔ حضرت موسیٰ علیہ السلام دا لشکر رک ڳئے تے ایویں پچھتے نظر ماری نے تے فرعون دا لشکر وی قریب ہئی، فرعون دی فوج وی قریب ہئی۔ اللہ پاک نے فرمائے، حضرت موسیٰ علیہ السلام دے ساتھی آکھݨ لڳ ڳئے، حضرت موسیٰ دی قوم آکھݨ لڳ ڳئی، قال أصحاب موسى إنا لمدركون۔ اللہ فرمیندے، موسیٰ علیہ السلام دے ساتھی آکھݨ لڳ ڳئے، وے اللہ دا نبی موسیٰ، اڄ پکا مروائی، اڄ پکا رلئی، اڄ پکے رلے، اڄ ساݙے ٻچے یتیم ہوویسن، اڄ پکے رلے۔ حضرت موسیٰ علیہ السلام آکھݨ لڳے، وجہ کیا ہے؟ کیوں پئے سوچیندے ہو؟ آکھݨ لڳے، اڳوں دریا دیاں موجاں ہن، پچھوں فرعون دیاں فوجاں ہن، ݙسا کیویں بچ سڳدے ہیں؟ اگر فرعون کے بچدے ہیں، دریا دیاں موجاں نہیں بچیاں۔ اگر دریا دے موجیں کے بچدے ہیں، فرعون دیاں فوجاں نہیں بچیاں۔ سارے دھاڑ دھاڑ لائی کھڑن، سارے مردے کھڑن، سارے کمزور تھئے کھڑن، سارے اپݨیاں سوچاں خراب کیتی کھڑن۔ وݙے چھوٹے کھڑے آہدن، رل ڳئے، رل ڳئے، مر ڳئے، اڄ پکے رلے ہیں۔ حضرت موسیٰ کلیم کوں پریشان کر ݙتے نے۔ اللہ پاک دی بارگاہ وچ حضرت موسیٰ علیہ السلام آکھݨ لڳ ڳئے، اللہ، اے ݙسا، ہݨ ساݙے نال کیا پیا کریندیں؟ اڳوں دریا ہے، پچھوں فرعون دا لشکر ہے۔ اللہ، تیرا کیا فیصلہ ہے؟ اللہ نے فرمایا، توں ݙسا میرا پیارا موسیٰ کلیم، تیرا کیا ارادہ ہے؟ اللہ پاک، میرا ارادہ ہے ساݙی مدد فرما، ساݙی نصرت فرما، ساکوں کلھا نہ چھوڑ۔ اللہ نے جیڑھا جواب ݙتے، ایہو پلے پاؤ۔ اللہ نے فرمایا، پہلے اپݨی قوم دی سوچ تبدیل کر، پہلے تیری قوم دا بھیجا ٹھیک تھیسی، تاں میں اللہ مسئلہ حل کریساں۔ اے تے سوچیندے کھڑن مر ڳئے ہیں، اے تاں سوچیندے کھڑن رل ڳئے ہیں، اے تاں سوچیندے کھڑن ٻال یتیم ہو ڳئے ہیں، اے تاں سوچیندے کھڑن ساݙیاں گھر والیاں بیوہ ہو ڳئے ہیں۔ اگر میں اللہ دی مدد چاہندن، سوچ چنڳی بݨاون۔ اگر اے میں اللہ دی نصرت چاہندن، سوچ چنڳی بݨاون۔ پہلے ساری قوم دیاں سوچاں ٹھیک چا کر میرا پیغمبر موسیٰ، وت ݙیکھ میں اللہ کیویں مدد کرینداں۔ جے تک سوچ چنڳی نہ ہوسی، میں اللہ مدد نہیں کر سڳدا۔ واہ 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 حاجی صاحبا، فجر فجر نال تیکوں اگر ادھار ݙیواں تاں سارا ݙینہہ ادھار چلسی، پھٹ ڳٹے تے زور ݙے۔ اللہ آہدے ٹھیک ہے، جے تیݙی سوچ ہی ہے تاں وت آ سارا ݙینہہ چلویساں ادھار۔ او منے دی اماں، او نکے دی اماں، پھاپھل مائی، اے 5000 رکھ چا، ݙیوݨا کہیں کوں نہیں، گھاٹا وادھا متاں تھی پووے تاں وت چلو پیسے تے ہوون پئے۔ اللہ فرمیندے، واہ، سیاݨا سمجھدے ہی اپݨے آپ کوں۔ 5000 روپیہ رکھدے کت واسطے؟ کت واسطے؟ تے گھاٹا وادھا نہ آوے۔ جیڑھا خود تیاری پیا کریندے بھئی پنج رکھو کت واسطے؟ آوݨے کہ نہیں آوݨا گھاٹا وادھا؟ اے منے دی اماں اپݨے آپ کوں سیاݨا سمجھدے۔ تے جے کوئی کو بندہ آکھے چا نا، میں یار تازہ کھا وینداں، خرچ کرنا، میں جمع شمع کوئی نہیں، اے توں ہی ختم ہی ہویا۔ پاگل ہے، تیݙی چس ہی کوئی۔ اللہ دا بندہ، پیسے گھر پئے ہوون، گھاٹا تھی سڳدے، وادھا تھی سڳدے۔ ݙکھ، اللہ آہدے وے، توں بری سوچ کیوں رکھدیں؟ توں چنڳی سوچ رکھ بھئی اللہ گھاٹے کے بچاوے، اللہ ݙکھیں کے بچاوے۔ جے اللہ ݙکھ ݙیسی تاں ݙکھ کوں ختم کرݨ دے اسباب وی آپ پیدا کریسی۔ اللہ مسائل پیدا کر سڳدے تے اللہ وسائل ہی پیدا کر سڳدے۔ کہیں نا، اے سیاݨا ہی وی جوان۔ جیں جی سوچ اونویں تھیسی تہاݙے نال۔ مصیبتیں کے نکلݨا چاہندے ہو تاں سوچ چنڳی بݨاؤ۔ انشاءاللہ سکھے رہسو، منہ تے رت آ ویسی، کھاوݨ پیوݨ چنڳا تھی ویسی، ٹینشناں ختم تھی ویسن، پریشانیاں مک ویسن، دشمن ختم تھی ویسن۔ اللہ سارے مسئلے آسان کر ݙیسی جے بھیجا ٹھیک تھی ڳیا تاں۔ اساں تاں سڑ سڑ مر ڳئے ہیں، لکھاں پتیاں، چنڳا کھا کݙاہیں نہیں سے ݙٹھا۔ ہر شے ڈھیر ہے لیکن چنڳا پا کݙاہیں نہیں سے ݙٹھا۔ وجہ کیا ہے؟ ساݙی سوچ چنڳی کائنی۔ اللہ نے فرمایا، میݙی مدد دی لوڑ ہیوی، میں دریا دے موجیں کے بچیساں، فرعون دے فوجیں کے بچیساں، شرط ہے پہلے بھیجا ٹھیک کرن۔ ڄاݨدے ہو بھیجا؟ بھئی بھیجا ڄاݨدے ہو؟ گوبھی اچ پکدے۔ اے بھیجا دماغ، اے عقل شریف، اے ہے تے ہر شے ہے، اے نہیں تاں کشے نہیں۔ کیا خیال ہے؟ عقل بلال حبشی دا کم کرݨ پئے ونڄے، ٹردا زمین تے، اللہ قدماں دی آواز جنت دے حوریں کوں سݨوا ݙے۔ جے عقل ابو جہل دا کم نہ کرے، اللہ جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙے۔ ڳالھ ساری کتھاں کھڑی ہے؟ ہاں سائیں، سوچ تے، جے چنڳی سوچ ہووے، اللہ مسئلے حل کر ݙے۔ حضرت موسیٰ علیہ السلام پہاڑ تے چڑھ ڳئے تے ساری قوم کوں آکھݨ لڳے، قال کلا او میری قوم دے لوگو، ایویں نہ سوچو جیویں سوچیندے پئے ہو، ایویں نہ سوچو۔ انہیں کہ کیویں نہ سوچوں، اے صوفیا مروائی اڄ۔ کیویں نہ سوچوں؟ اڳوں پل کائنی، کشتی کائنی، ہتھیار کائنی، فرعون نال لڑوں، رلے ہی ہیں، وت ساکوں آن ٹھپار پیا ݙیندے۔ موسیٰ علیہ السلام آہدن، میں ݙساں جو کیوں نہیں تھی سڳدا، ساکوں کجھ نہیں تھی سڳدا، میں ݙساں؟ انہاں کہ ݙس، کیویں بچ سڳدے ہیں دریا کے، کیویں بچ سڳدے ہیں فرعون کے، ݙس۔ موسیٰ علیہ السلام آہدن، ایں واسطے بچ سڳدے ہیں جو ساݙے نال ساݙا اللہ ہے۔ کون ہے ساݙے نال؟ اے دریا دیاں موجاں چلاوݨ والا اللہ ساݙے نال ہے۔ جے تک اللہ ساݙے نال ہے، دریا دیاں موجاں ساکوں ٻوڑ نہیں سڳدیاں۔ جے تک اللہ ساݙے نال ہے، فرعون دیاں فوجاں ساکوں نہیں مار۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، ہݨ چیتا جا، اللہ نال ہے، کجھ نہیں تھی سڳدا۔ تکڑے تھئے کہ نہیں پچھے؟ ہݨ تکڑے، ہݨ موجاں کجھ نہیں آکھ سڳدیاں۔ کھرے ہیں موسیٰ، ہݨ کوئی ٹینشن نہیں۔ آ ونڄے فرعون، اللہ ساݙے نال ہے۔ آ ونڄے دریا دی موج، اللہ ساݙے نال ہے۔ اللہ فرمیندے، شاباش، شاباش، سوچ اگر چنڳی پئے کریندے ہو، ہݨ ݙیکھو میں اللہ کیویں مدد کرینداں۔ اے آہدے کھڑن، اللہ ساݙے نال ہے، اللہ ساݙے نال ہے، ہݨ ساکوں کجھ نہیں ہو سڳدا۔ اللہ نے فرمایا، او دریا دیاں چلدیاں ہویاں موجاں، تساں رک ونڄو۔ جنہاں دی سوچ چنڳی ہووے، اللہ دریا دیاں چلدیاں موجاں روک ݙیندا رہندے۔ جتی قبیلے ہن، اتی رستے بݨ ڳئن۔ موسیٰ علیہ السلام کوں اللہ نے حکم ݙتے، شاباش ڄلو۔ ریت آئی تلے، سنی شنی کائنا آئی۔ اللہ نے دیر نہیں لائی، منٹ نہیں لایا، پاݨی دیاں موجاں روک کے اللہ نے دیواراں بݨا ݙتن تے ریت ایویں سکا ݙتی سی جیویں مدت تھی ڳئی ہووے، پاݨی دی پھینگ ہی نہ ڈٹھی ہووے۔ کیا بات ہے، رستے پکے، ہر قبیلے والا رستہ۔ اللہ نے ول دیوار مٹی دی نہیں بݨائی، سلیں دی نہیں بݨائی۔ جیڑھا جیڑھا قبیلہ ہا، انہاں دا رستہ ہا، ول دیوار آئی، وت رستہ ہا، ول دیوار آئی، ول رستہ ہا، ول دیوار آئی۔ موسیٰ علیہ السلام آکھݨ لڳے، اللہ سئیاں، اے قوم بڑی عجیب ہے، جے اے پیٹھی تے ہر کوئی ہک ݙوجھے دی فکر اچ ہوسی، اے ݙیکھسن کیویں؟ اللہ نے فرمایا، میں اوہے موجاں جنہیں کنے ودے ہاوے ݙردے، میں او موجاں تہاݙے دفاع اچ کھڑیاں کر ݙتن اور شیشے دی طرح صاف کر ݙتن۔ آخری قبیلے آلا ایݙو آخری قبیلے آلے کوں ݙیکھ سڳدے، ہک ݙوجھے کوں ݙیہدے ہی ونڄو، مطمئن تھیندے ہی ونڄو، تسلی کریندے ونڄو، نجات پا ونڄو۔ میں اللہ انہیں لوکیں واسطے مشکلات وچوں آسان رستے بݨینداں جیڑھے سوچ چنڳی رکھن۔ میں اللہ انہاں واسطے مشکلاں دور کرینداں جیڑھے سوچ چنڳی رکھن۔ تساݙی سوچ چنڳی ہئی بھئی کوئی کجھ آکھ نہیں سڳدا، اللہ ساݙے نال ہے، میں اللہ رستے وی بݨا ݙتن تے میں اللہ تہاکوں نجات وی عطا کر ݙتی۔ مشکل وچوں بندہ بچ سڳدا یا کائنا؟ ہݨ بندہ آپ ہی دھاڑ دھاڑ پئی لیا ہو، میں نہ بابا۔ جوان ڳیا ٻیٹھا کہیں بیمار کوں پچھݨ، اوکوں پیا آکھے تکڑا تھی، بچدا ہوئیں نے۔ او بچسی؟ بچسی؟ تگڑا تھی۔ جیویں تریمتیں ساݙے گھر کہیں وڑ آون تاں توبہ، توبہ۔ دعا کرو کوئی انہیں کوئی اللہ عقل ݙے۔ اے بیمار پرسی کرݨ آئے نہیں۔ ساݙی ہک سہیلی ہوندی ہے، اوندا ہک پتر بیمار ہے، ونڄوں اساں کہ پچھی آؤں۔ آؤسن، ہوئے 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 ہوئے۔ ہوئے ہوئے ہوئے، اڑی، اے ساݙی نا وستی دے پروں ہمسائے ٻیٹھے ہن، اتھاں ہک جوان آ، اوکوں ایہا بیماری ہے، او شودا ترائے ݙینہہ مسیں تڳے۔ اے بیمار پرسی پئی تھیندی ہے تے سوچ ݙیکھ۔ مریض جیوں دا تیوں، اڄاں شام تک اے پچھݨ والی گھر کائنی پڄدی، گودا پہلے قبر دو۔ ہوئے ہوئے شودا، اے نہیں وی بچدا۔ اے کائنا کائنا نہیں۔ وے چنڳیاں سوچاں رکھیا کرو، اللہ مسئلے حل کر ݙیسی۔ چنڳیاں سوچاں رکھیا کرو، اللہ سارے معاملات آسان کر ݙیسی۔ میݙے ہک دوست نے، بھرا نے فرمائش کیتی ہے بھئی ݙو چار ڳالھیں نظم دیاں سݨائے۔ میں او تہاکوں چلو سݨا چھوڑاں، آکھو تاں۔ ول نماز پڑھدے ہیں، تہاݙے واسطے خیرات وی ہے نا۔ ہاں جی، وے قاری صاحب۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ روز قیامت میلے تھیسن سڄݨو، ہݨ کرلاوو نا، ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نا۔ ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نا۔ منی وینداں حکم الہی، منی وینداں حکم الہی، ہر ہک توں مکلائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ چھوڑی وینداں مال جگیراں، لوگ بیگانے کھاسن پئے۔ چھوڑی وینداں مال جگیراں، لوگ بیگانے کھاسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ ٹر ڳئے کئی سلطان سکندر، ٹر ڳئے، ٹر ڳئے، ٹر ڳئے کئی سلطان سکندر۔ ایہو کجھ میں سمجھائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے، مالک ہن جاگیراں دے۔ عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے، مالک ہن جاگیراں دے۔ کئی شے نال نہ چا ڳئے باجھوں، صرف ݙو گز لیراں دے۔ کئی شے نال نہ چا ڳئے باجھوں، صرف ݙو گز لیراں دے۔ کوئی کہیں دا یار نہیں بݨدا، کوئی کہیں دا یار نہیں بݨدا، کوئی کہیں دا یار نہیں بݨدا۔ سب نوں میں ازمائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں، پچھتیندا ہاں۔ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں، پچھتیندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپیندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپیندا ہاں۔ رب رحیم غفور سݨیندے، رب رحیم غفور سݨیندے۔ آس ایہا ہک لائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خواہش قبیلہ آخری منزل قبر تئیں پُڄ ویندا ہے۔ خواہش قبیلہ آخری منزل قبر تئیں پُڄ ویندا ہے۔ واپس ہر کوئی آہدا ویندے، واپس ہر کوئی آہدا ویندے، واپس ہر کوئی آہدا ویندے۔ میت نوں دفنائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اللہ ٻیلی ہووی سڄݨو۔ اڄ میں جھوک لݙائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ دعا کرو اللہ بیماریں کوں شفا عطا فرمائے۔